بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللہ تعالی کرا کجام دین قابل قبول ایں؟ اللہ تعالی کرا قابل قبول دین صرف اور صرف اسلام ایں، اور اشی بابت قرآن مجید کئیوں آیت ہستاں جو اشی بارہ بیان کننت۔ انچو کہ یک آیت توکا اللہ تعالی فرمانی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ کہ اللہ تعالی آیت توکا فرمانگئیں کہ مرچی روچا ما شمئے واسطہ شمئے دین مکمل کت اور وتی نعمت شمئے سرا پورا کتاں اور شمئے واسطہ دین اسلام پسند کت۔ اور ہمیں پیم دگہ آیت توکا اللہ تعالی فرمانی، ان الدین عند اللہ الاسلام، کہ بے شک یقیناً اللہ تعالی کرا جو قابل قبول دین ہستے، آ اسلام ایں۔ اور اللہ تعالی قرآن مجید توکا دگہ اور اسلام علاوہ ہمینچو دین استاں، اللہ تعالی اشانا رد کنتے اور فرمانی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ فرمانی اللہ تعالی کہ ہر یکے دین اسلام علاوہ کوئی بھی دین اختیار کنتے، آئی اے دین قابل نہ بیتے، قابل قبول نہ بیتے اور آخرتا آ خسارہ چست کنوکاں چی بیت۔